بلوچستان کے علاقوں کولواہ، بلوڑ، سکیک، شاپکول اور جتک کے عمائدین اور کونسلرز محمد یاسین بلوچ، محمد اقبال کولواہی اور دیگر نے نیشنل پارٹی ضلعی دفتر میں پریس بریفنگ دیتے ہوئے کہا کہ گزشتہ روز تربت میں کولواہ کی عوام کے نام پر ریلی نکالی گئی۔ اس ریلی میں کولواہ کی عوام شریک نہیں تھی، بلکہ کیچ کے ٹھیکیداروں نے چند لوگوں کو اکٹھا کیا اور جمہوری پارٹی کے خلاف نعرے بازی کی۔ ہم ترقی اور خوشحالی کے خلاف نہیں ہیں۔ ہم نہیں چاہتے کہ چند ٹھیکیدار ایک کمرے میں بیٹھ کر ہمارے علاقے کا فیصلہ کریں۔ گزشتہ دور حکومت نے کولواہ میں 18 کروڑ روپے کی بجلی کا منصوبے کے لیے رقم جاری کیا تھا۔ وہاں صرف چند کھمبے نظر آتے ہیں، اوپر سے اب تک تار نہیں ہے۔ جہاں روڈ کی ضرورت ہوتی ہے، وہاں کوئی روڈ نہیں بناتے۔ کولواہ میں چند ٹھیکیداروں کی اجارہ داری ہے، ہمیں مل کر ان ٹھیکیداروں کا راستہ روکنا ہے۔ اگر اسی طرح فیصلہ ہو جائے تو ہم روڈ پر نکل آئیں گے۔ 2.5 ارب روپے کی خطیر رقم کو ایک لنک روڈ کو صرف کرنا حیرت کی بات ہے۔ نومنتخب وزیر نے خود آج تک کولواہ کا دورہ نہیں کیا ہے، البتہ رحمت صالح بلوچ نے کولواہ کا دورہ کیا، ان کو اچھی طرح معلوم ہے کہاں کہاں سڑک کی ضرورت ہے۔ کولواہ ءِ مردم ما آں۔ اے کولواہ ءِ جو مردم درو نشتگاں، ما کولواہ ءِ کونسلرے آں اور کولواہ ءِ مردم ما آں۔ 30 سال ءِ توکا کولواہ ءِ ہمے مردم نمائندگی ءَ کنگا آں اور کولواہ ءِ سربراہی ءَ کنگا آں۔ کولواہ ءِ توکا تنی تک ہچ نے۔ منی گپ ءِ مقصد ایش ایں کہ گوشت گئی مردم وعدہ ءَ جاں، بلے وعد گئی مردم چیا ءَ جاں؟ منی گپ ءِ مقصد ایش ایں کہ اے ٹھیکیداراں مئے کولواہ بالکل تباہ کتا۔ چار پنچ ٹھیکیداراں اشاں مئے کولواہ تباہ کتا۔ کولواہ ءِ توکا ہچ نے۔ کولواہ ءِ توکا بور اسکیمات اے پوریں اگر اشاں اودا داتگاں، ہر ایک مردمے وتی نام ءِ سرا ٹینڈر بوتگاں، وتی نام ءِ سرا۔ ما اودا شمارا پیش داری کہ اودا بورانی 300 پٹ ایں اور بور اودا 150 پٹا جتگاں۔ سولر اودا اسکیمانی 60 یا 50 یا 40 پلیٹ سولر باں۔ من شمارا تصدیق کنی پیش داری کہ اودا سولر پنچ پلیٹ لگائینتا اور موٹر 1 انچی لگائینتا۔ اودا بالکل برائے نام ایں کہ کولواہ ءَ اسکیم داتا، کولواہ ءَ کار کتا۔ مئے بلور ءِ نام ءِ سرا ادا جلسہ و ریلی بوتا، بی این پی ءِ و کچھ ٹھیکیدارانی مطلب مردم بوتگاں۔ بچار اے ٹھیکیداراں کہ جو بی این پی والا مردم بوتگاں، اے زامران ءِ مردم، اے تمپ مند ءِ مردم، تربت ءِ مردم، تربت ءِ مردماں ما اے گوشگ لوٹیں، شمارا مئے علاقہ گوما کجا ہمدردی استیں؟ و دومی گپ ایش کہ شما مئے علاقہ ءِ جند ءِ لوکیشن ءَ نزانے، شما بلکہ نہ، شمئے ہمے کہ جو کولواہ ءِ ٹھیکیداراں و شمئے ایم پی ایں، ہمیشاں شری سر لوکیشن معلوم نہ ایں۔ چونیا کہ گپ جند ایش کہ رحمت صالح، رحمت صالح پنجگور ءِ نمائندگے، پنجگور ءِ نمائندگے، آئرا مئے کولواہ ءِ لوکیشن معلوم ایں، بلے شمارا انگا معلوم نہ ایں۔ شما کہ اے مطلب 2.5 ارب ءِ روڈ ءَ را کہ داتا، کہ شما اے یک کسانیں لنکے داتا، اے لنک مانے مئے واسطہ نداری۔ اگر شمارا مارا اگر مطلب کولواہ ءِ مردمانا روڈے دئیگی، روڈ چہ وجہ روڈ ءِ بنیاد ساری استیں، روڈ ءِ ساری زر بھی اتگاں، ہمے شمئے ٹھیکیداراں چو پشت ءِ مردماں، ہمے ٹھیکیدارانی زرانا 10 ڈمپر بجری روڈ ءِ سرا رتا و ہما روڈ ءَ را درم برم کتا، تنیگہ تک اصل روڈ ءِ نقشہ استیں۔